ساݙے پیار تے تاں نہیں۔ واہ جی واہ، ویری گڈ۔ ساݙے پیار تے تاں کر چا یقین، سک تیݙی دلبر رکھیم چا سینے، سک تیݙی دلبر رکھیم چا سینے۔ بھانویں میں فقیر ہاں، بہرحال چنڳے آں وے، بھانویں میں فقیر ہاں، بہرحال چنڳے آں۔ اللہ ڄاݨدے تیرے، اللہ ڄاݨدے تیرے، بھائیوال چنڳے آں وے، لوکاں نال جیویں جیویں۔ تیرے نال چنڳے آں وے، لوکاں نال جیویں جیویں۔ اللہ، اے 200 روپے جناب کاشف حسین گگن لودھراں دے رہݨ والے، 200 روپیہ خوش تھی کے خلیل حسن کے نام کریندن۔ جناب دا بہت بہت شکریہ۔ کاشف گگن لودھراں دے رہݨ والے، 200 روپیہ۔ اعلیٰ حضرات، اے 500 روپے جناب جاوید حسین ساؤتھ افریقہ دے رہݨ والے، 500 روپیہ خوش تھی کے تصور حسین کے نام کریندن۔ جناب دا بہت بہت شکریہ۔ اعلیٰ حضرات، اے 500 روپے جناب سفیان محروم، 500 روپیہ انہاں دے ناں تے کوئی سبان ݙیندن، انہاں دا بھائی ݙیندے جناب افنان، 500 روپیہ۔ صحیح توجہ کریسو۔ اے پورا 2000 روپیہ ساݙے پیارے دوست ناصر محروم دے ناں تے، اور جتنے اوندے سنگتی ہن اور انہاں دی فرمائش ہے، ݙوہڑے دی پیش کریندے پئے، توجہ کریسو، بڑی مہربانی ہوسی جتنی سنگت بیٹھی ہے۔ ہجرت دا ݙوہڑا، توجہ کریسو۔ سٹ سوچ دی سیڑھ اچ سانساں دے۔ واہ واہ۔ بڑی مہربانی، توجہ۔ سٹ سوچ دی سیڑھ اچ، ہو سانساں دے، ساݙی ٻیڑی ٻوڑ کے نہ ویندا۔ ہئی جوڑی جوڑ تاں جڑدی ہئی، ایویں کر بے جوڑ تاں نہ ویندا۔ لا ٹھوکر کچ دے، ہو تھاویں کوں، جیویں تروڑ ستروڑ کے نہ ویندا۔ ہئی بہتر امر تے رس پوندا، وے ساݙے شہر کوں چھوڑ کے نہ ویندا۔ جݙاں نکھڑیا ہاڑ دا موسم ہا۔ بڑی مہربانی عثمان زیدی۔ جݙاں نکھڑیا ہاڑ دا موسم ہا، جݙاں گاہکاں تے میݙا ہاں لہندے۔ جݙاں وقت ݙوپہرا ٹاہلی تے آ کاں ٻہندے، میݙا ہاں لہندے۔ ول وہندا پگھر پجھیندا ہا، اونویں ول وہندے میݙا ہاں لہندے۔ جݙاں شاکر چلھ تے نئیں نظریا، اوݙوں ݙینہہ لہندے میݙا ہاں لہندے۔ چس نال سڄݨ تیکوں چݨیا ہم۔ واہ واہ۔ فرمائشی ݙوہڑا ہے اور عاطف صاحب اور توقیر صاحب، انہاں دی فرمائش ہے ݙوہڑے دی۔ چس نال سڄݨ تیکوں چݨیا ہم، ہا باقی دی چس تیکوں ݙیکھ گھدے۔ تیکوں دوروں وسدا ݙیہدا میں، تیݙے نیڑے وس تیکوں ݙیکھ گھدے۔ تیݙے پیار دے پچھوں رل رل تے، جھل جھل کے کس تیکوں ݙیکھ گھدے۔ ہݨ منصف نام دلائے کوں، وے بس۔ ہائے بس تیکوں ݙیکھ گھدے۔ ثقلین صاحب دی فرمائش ہے، عاطف صاحب دی فرمائش۔ نعیم حسین جہلم توں 500 روپے انعام کریندن۔ جناب دا شکریہ۔ جی دی فرمائش ہے۔ میݙے وس جو کائنی کیویں وساراں۔ واہ واہ۔ تیݙی مونجھ کولوں رو رو بیماراں۔ میݙے وس جو کائنی کیویں وساراں، میݙے وس جو کائنی کیویں وساراں، تیݙی مونجھ کولوں رو رو بیماراں۔ واہ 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 واہ، پیسے۔ رو رو بیماراں، میݙے وس جو کائنی کیویں وساراں۔ میݙے وس جو کائنی کیویں وساراں۔ بڑی مہربانی۔ بڑی مہربانی۔ شادی مالک ضمیر صاحب، شکریہ، بڑی مہربانی۔ ویری گڈ۔ ملک شیر صاحب، حوصلہ افزائی کرے، شکریہ۔ حاجی یوسف صاحب، بڑی مہربانی، توجہ۔ میݙے کول آ ہاں نال لیندی۔ بڑی مہربانی سعید بھائی صاحب، شکریہ۔ Thank you Salman بھائی صاحب۔ میݙے کول آ ہاں نال لیندی، ہتھ پیرے رکھ کے تیکوں منیندی، ہتھ پیرے رکھ کے تیکوں منیندی۔ میݙے وس جو کائنی کیویں وساراں، تیݙی مونجھ کولوں رو رو بیماراں، تیݙی مونجھ کولوں رو رو بیماراں، میݙے وس جو کائنی کیویں وساراں۔ 2000 پہلے، 1000 ہݨ، 10 سال معلوم انہاں دی نظر۔ سعید بھائی دی فرمائش ہے، دوبارہ ݙوہڑا جی۔ آصف دنیا پور دی فرمائش ہے۔ دیاں راتاں میݙے منگیاں دعاواں۔ دیاں راتاں میݙے منگیاں دعاواں۔ سٹ سوچ دی سیہڑ اچ ساہ ساݙے۔ دوبارہ ݙوہڑے دی فرمائش۔ ہاں، ساہ ساݙے، ساݙی ٻیڑی ٻوڑ کے نہ ویندا۔ ہئی جوڑی جوڑ تاں جڑدی ہئی، ایویں کر بے جوڑ تاں نہ ویندا۔ لا ٹھوکر کچ دے تھانویں کوں، جیویں تروڑ ستروڑ کے نہ ویندا۔ ہئی بہتر امرت رس پوندا، وے ساݙے شہر کوں چھوڑ کے نہ ویندا۔ کیا خدمت کرو؟ ساکوں پتہ لڳے نا کیا خدمت کریسو۔ چلو اے ݙس لنگھ آئی رل ڳئی ڈور۔ واہ واہ۔ نواں جا ݙوہڑا، توجہ سائیں حاجی صاحب، بالکل نواں جا۔ صحیح۔ 100 روپیہ جناب لال جلال طارق صابری، 100 روپیہ انعام کریندن ساکوں، شکریہ، بڑی مہربانی۔ چلو اے ݙس لنگھ آئی، ہو رل ڳئی ڈور، چاہ پیسے لسی چا آواں۔ واہ واہ۔ ݙدھ ڳاوا گھر وچ لاتھا اے، وے جے پیویں جڳ بھروا آواں۔ جے ساڳ تے ڈھوڈے، ڳالھ سݨ۔ حاجی تصور صاحب۔ سئیں، ݙوہڑے دا فرمائش جناب یاسر عرف ڈاڈو دی فرمائش۔ ڳالھ سݨ، کیڑھی کیڑھی خدمت کریسیں توں؟ تیکوں جو آکھاں ہم، توں بھڄ ویسیں، رس ویسیں۔ میں؟ ہاں۔ کوڑا توں ہئیں، میں کینی۔ تساں وے۔ تیکوں جو میں آکھاں ہم، توں چھوڑ ویسیں۔ کیویں؟ تیکوں یاد ہوسی، میں آکھیا بھلا وو میاں، ہو یار۔ تیکوں یاد ہوسی، میں آکھیا ہم تل تار مٹھا توں چھوڑ ویسیں۔ ول ول قرآن تے ہتھ نہ رکھ، نہ قسماں چا توں چھوڑ ویسیں۔ کجھ سوچ سمجھ کے فیصلہ کر، نہ جوش ݙکھا توں چھوڑ۔